السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم رجعنا لكم في سلسلة جديدة من سلسلة Steam، وهي سلسلة COD 9 زومبي. طبعا السلسلة باسم اتحداني اوصل level 10. طبعا اللعبة COD 9 هو Black Ops 2 المعروف طبعا. يعني طبعا ما هو noob هذه اللعبة، يمكن noob حيل يعني، بس يعني احسن يعني. امه يمه، ترى انا اخاف من الزومبي. موت يا شنب اللي بعده. يما يا ناس، تعال اخاف والله، في خوف انا. اوس اللي بعده انا في تونا اللي بعد. اي موت يا اخي، تونا ما اسمه ما ذكرنا الله. يما صوت، يما وينك انت؟ اللي بعده، اللي في اللي بعده، يلا يا راسك انا دريش. يلا كان في سلاح، وين السلاح حقنا؟ وين الزومبي؟ اسكر الدرايش، احاول اسوي احنا. شفنا فوق هناك ولد قطع يده. اللي بعده يوم الصوت، الصوت لا يخليك. ترى انا مرة اخاف. يلا عاد عاب كذا، عطى اللي بعده، عطى كذا. الله ذي هذي في مين ذي؟ ايوه ذي، اموتهم بسرعة. يما اخذنا كذا طلقة واحدة يموتون. خاصة اللي في الثاني يا رد. ليه احنا كذا يعني؟ الا الحرية يا ولد. ما عندي فلوس ترى، مرة مكان يخوف يعني. انا مرة رجال والله ان هذا الصوت يخوف لحاله. ولد شي يخوف في اللعبة، جاك زومبي يركض كذا، هذا اللي نقزني من الخوف انا يا اخي. يما يما لو صغير لسه، لو السلاح خلص يا اخي، اللعبة غشاشة. يما يما قريب يمي ذا، ما اشوف شيء. يما شغل شنو المسدس الغبي. اخيرا عبه. يلا الى غشاش. يلا موت. وهذا يسوقون يمشون ليش؟ مشكلة. ابي اصدق فتحة. خش مسدس بس. يلا كان يموتهم بطريقة واحدة ذا جيد. رصاص يا ولد. يوما موت. الله اخيرا واصلين الى غشاش. اشتغل بطنك. اي ما يرضى. هذا صندوق ثانية. المشكلة كل لفة يصير اصعب. لا كان هذي يصمتهم بس السلاح. يلا اللي بعده احسن منه. لا بأس. امش بس وسخ. اي اعطى مشي كذا عاد يسع في وجهي. انا مرة طيب، انا مرة حلو، انا مرة cute. يا وسخ موتاي مو ما فقدت في وجهي، ما شوف شيء. واصل قمت افت وانفت بالسلاح العجيب. اي اعطني فلوس زيادة، كثر كثر. بسك يا حسين بسك. 2000 اموت والله. انا جيد السلاح شكله بغير خله عليه. بس جتني زحمة، هذا المشكلة. مشكلة اقدر احتفظ فيه والله. انا قادح بسرعة كذا. يا وسخ. ايوه السلاح، ايوه اشوف ايش طلع لنا. يلا جيد قادح، انا قادح اوخس. ايوه الصوت. لا انا شكلي بنقز من الخوف. يوم ما كل في الساعة اللي بعده. يوم السلاح مرة حلو، السلاح مرة حلو. لا توني طلع عليك السلاح ممكن افضل ليا. انهم ياكلوني. لا يا لهوي. نلعب جيمين، نلعب كل حلقة جيمين ان شاء الله لين نوصل في العاشرة. يلا اللي بعده ال game، يلا يلا يلا. انا متحمس لكم اصلا. طبعا حاط اوجن، انا ما ادري يمكن ايش تقريبا اسهل، لان شفت difficult easy عطونا فيه يو كذا على طول. يلا 4 3 2 1 let's go. يلا ودخلنا ال game يا لد. بداية حلوة، حد وصلنا في الأربعة تقريبا، ما أدري كم. وين طلعوا؟ تقريبا في طلعوا من هنا. هذا من هنا. هذا بعده يكسر هناك الوسخ. الحش اللي بعده. احنا قضينا عليهم قضاي. اللي بعده كذا في الواحد كعادة سهل. ال level الثاني نفتح البوابة. يلا عاد اسمع صوت بلا صورة. تعال كذا اللي بعده، اللي بعده. انه طيح ايش ما يسوي. الله شو اخبارك زين انت؟ مسكرة عدلة. يما وسخ، تعال يا وسخ. لا مو متوسخ خرعني. لا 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 ما اتفقنا. موت يما موت. تعال كذا. اي عطا يما. عب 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 عب. لا انحش انحش. اركض اركض. عطا كذا. اموت موت يا حبايبي موت كذا يا وسخ. خلص رصاص. تعال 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 تعال، وين هذا الزومبي؟ موت. اللي بعده شكله موت ذاك. يعطيني سلاح اصلا يخلص. موت. ولا تدفع واحدة كذا double kill يا لد. خلاص تطلع بهذا الحين. يلا يلا طلعنا شيء عاجل. يلا بقلبك الصندوق. رشاش من بداية يا ولد. وينكم الحين؟ صباح الخير يا حلو. امك تسلم عليك. ما في احد. ولا ايش لي حفر هذا؟ موت موت موت. ما موت انت. موت. لا بقلب هذي تختفي. فراس على طول ذي ما تتفاهم. اي ضوء تجيهم تموت. يلا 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 يما موت موت. اي مشي جون ذي تي وشي. ما في احد، ما في ولا نفر. اللي بده يتحدى انا موجود هنا. يلا تعالوا. اسمع اصوات، اسمع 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 احد. هذا هو انت. صباح الليل. يلا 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 يلا. نفس اللوحة بس يلا. كأنه يشبه بس ما الله اعلم. يا اللي يقول كذا. اوه اللي بعده. موت. سمعني صوت ما في احد. موت. كنا سلاحنا ذاك بس يلا. يمه تبنك. كذب اللي يهرب، كذب اللي يهرب. شيت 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 شيت. العش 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 العش. اخي متعة كذا تجي تتبعهم هوبا كذا. موت. يما حقطوني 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 حقطوني. تبا. طبعا لعبت جيمين ما اقدر نوصل level 10. طبعا مستمرين على هذا لما نوصل level 10. طبعا ان شاء الله عجبتكم من الحلقه وتبون نكمل في السلسله كتبوا ال comment في ال comment واسالوا like واشتراك في القناه. كان معكم اخوكم حمودي، مع السلامه.